فرمایا، انہاں نے ول پیچھا شروع کیتا۔ ابو جہل نے سراقہ کوں آکھیا، سراقہ، اتنا انعام ݙیساں، 100 اٹھ سرخ رنگ دے تے لݙے ہوئے مال دے ݙیساں، اگر توں محمد کوں شہید کر ݙے۔ سراقہ نے آکھیا، کوئی مشکل ڳالھ، تکڑا سراقہ، تکڑا بندہ، آکھݨ لڳا، کوئی مشکل ڳالھ تھوڑے۔ سراقہ اٹھ بھڄیندے، بھڄیندے، بھڄیندے آ تے حضور دا پیچھا کیتس تے حضور دی بارگاہ وچ حاضر تھیا، نبی سئیں تشریف فرما ہن۔ سراقہ نے ہتھ تلوار ٻاہر کڈھی ہے، حضور دے اتے وار کیتس، جسم کمبݨ پئے ڳئے۔ جسم جوان دا کمبݨ پئے ڳئے، ہتھ شل تھی ڳئے، ایویں سمجھو فالج دا اٹیک تھی ڳئے۔ تلوار تلے ڈٹھی ہے۔ نبی سئیں نے تلوار چاتی ہے۔ اللہ۔ پہلے ہوں آکھیا، سراقہ آکھیا، توں کون بچیسے؟ آپ نے فرمایا، میݙا اللہ۔ سبحان اللہ۔ جیڑھے ویلے حضور نے تلوار چاتی، فرمایا، ہݨ تیکوں کون بچیسے؟ آکھݨ لڳا سئیں، تساں میکوں بچیسو۔ سبحان اللہ۔ سراقہ آکھݨ لڳا، سوہݨا، تساں ہی بچاوݨے۔ ہݨ لاوے سراقہ دے اتے مولوی فتویٰ، بچاوݨ والا تاں اللہ ہے۔ اللہ۔ اللہ ہی بچیندے نا سئیں۔ اللہ۔ ہݨ سراقہ نے کیوں آکھیا سئیں تساں بچاوݨے؟ نبی سئیں نے فرمایا، میکوں اللہ بچیسے، میری اللہ حفاظت فرماوݨی۔ سبحان اللہ۔ حضرت سراقہ سئیں فرمایا، عرض کیتی، سوہݨا، میں توبہ کریندا، معافی منگدا، میں ولا دوبارہ کونا چیساں۔ آپ دے اتے حملہ نہ کریساں۔ آپ نے دعا کیتی، کریم دا کرم تھیا، ہتھ ٹھیک تھی ڳیا۔ ولا ذہن دے اندر خیال آیا، یار اٹھ ملݨے، پیسہ ملݨے، دولت ملݨی ہے، تے ایجھی دولت نہیں منگݨی چاہیدی۔ اگر دولت گھنݨ دا شوق ہے تاں دولت عثمانی کیتی کرو۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ دولت عثمانی منگی کرو اللہ کولوں۔ عام دولت، دنیا داری والی دولت نہ منگو۔ دولت عثمانی کیڑھی ہے؟ یعنی اللہ کریم مال و دولت جو عطا فرماوے، ولا اوندے ناں تے ولا قربان۔ سبحان اللہ۔ ایندا ناں دولت عثمانی۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ ول دا ارادہ غلط تھیا، ول گوݙے تک تلے لہہ ڳیا۔ ول حضور نے معافی عطا کیتی، ٻاہر نکل آیا۔ حضور زمین کوں حکم ݙیندے رہ ڳئے، فرمایا، ایکوں تلے گھندی ونڄ۔ ول معافی منگیو، ول حضور نے معافی ݙے ݙتی۔ اڄ ہے ایہو جیہا بندہ جیڑھا کہیں دے اتے قتل دا حملہ کرے تے معافی ݙے ݙے؟ بے شک، سبحان اللہ۔ میرے نبی دی شان ہے، میرے پاک نبی سئیں دی شان ہے کہ آپ قاتل کوں وی معاف کر ݙے۔ بے شک، سبحان اللہ۔ او سیاݨے مثال ہے نا، الارا تے ماریا۔ ایویں ہے نا؟ تو ایہ ٻولیا نا، فرمایا الاریا تے ماریا۔ یعنی جب ہوں نے کوشش کیتی، حضور کوں شہید کرݨ دا ارادہ کیتا، تو نبی سئیں فرمایا، توں اگر معافی منگدیں اور ارادہ ایہو برا چھوڑیندیں، اساں تیکوں معافی ݙے ݙتی۔ ولا زمین توں نکتے، تریجھے دفعہ ول ارادہ کیتے، ولا مونڈھے تک تلے لہہ ڳئے۔ ول معافی منگیس، معافی منگݨ دے بعد مٹھے محمد دا کلمہ وی پڑھیس۔ اچی آواز۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ معافی منگیس، کلمہ ہی پڑھے۔ توجہ ہے نا تہاݙی؟ امام حسن۔